Kanane na ilum ka assalamu alaikum. Gulu bravi na salam kabul mare. Auz billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Ainu nan mahargadana baratit karonak. Biravita ara andakhita ara dadara nalesta ki Shikarpur iska دا علاقٹی نمرورے کی نمے گڑنا را لوزے یا گڑی نا لوزے دا باز ملو امر کے مرگڑنا جندے اوکا مونی اینورا دے جوکوبات پر او خانگڑ سک ولدا نمے اوڑے گڑی خیرو نظر برو گڑی یاسین نظر برو نمے اندن دیچخ چونکو بلو شہر ارے عرافت پینٹی یا گڑ ارے یا گڑی ارے ہندن اگر پنجاب نا کنڈا منورے تو نمے اوڑے مختلف جگہ دا لفظ گڑ کی ارے بیننگٹی برو جیسے گڑنا گڑ ہمو جاگے پارا اراڑے مختلف جاگنا بندغاک بریر مچ مریر مچ مننگ گڑا سینا بازی گڑ پاننگی کک اصلٹی سندھی ٹی ارا گھر پارا ارا دے ارا پارا تو او ہم ہندا لفظ تو تعلق تخکک مطلب اسوراس مریکک او بعض ارا مریر تو گڑ پاننگر او دا ہمیں وقتنا اسے شہر سے ایسی اتخاق گڑی دون کے سے اما کے خلق سے چنکو خلق سے تو گڑی پاننگی کک او بلوس مرے کو گڑ پاننگی کک گڑی کی ضروریت کوڑے واپار مرے یا اوڑے پیشنا بندغاک سبب سیان بریر دکانداری کیر یا مالداری کیر برے کار مر گڑٹی کیرے او بلو شہرس مرے انو سپو سے سینٹر سے نا بلا مرے اوڑے پیشنا مخلوق واپار کی بنی کریں کیرا تو اینویس کا دا پنگ تینا جاگا محفوظ ہو ارا شاہدیک ننے ملر کہ براوی قوم ارا وقتا دا ارادہ کرے کہ انتس او جوڑ کے رہ سلطان انتس کی جوڑ کے رہ چمڑی ارا کی جوڑ کے رہ میوغاتان یا پٹو کے رہ ہمو وقتا کہرے سونام پٹم مسکا کوچک نام پٹم مسکا بعض کم بنداتے دا خبر مرے کہ کوچک نام پٹم مرے کا اوکا بغیرس شیرغاگ ننتو اسرک او خریشاگ ننتو اسرک جیسے خریش عام پنے ارا گڑا شیرام با مرے دون کے خسیان ارا جوڑ مرے او دیم خریش پر شہدان ہم جوڑ مرے او مسے وڑنا خریش سے ہلاران ہم جوڑ مرے شیر او دیم خریش پر تو اوتا ارا آمگا پنے او مرے کا خریش یکا یکا کنا تو اسٹے سی پارا اسٹے ہینگ بن یا شہد پارا اسٹے کرے ہلا نشیر پارا تو اندن پین ہم بازی چندی گڑا کا سرک او خصوصی وڑٹ ننے سے آبواز درکار سک اراڑے دا کرپاس نا کی ارے فصل جوانی کا مرے تو اوڑے ہم کرپاس نا فصل سک تو ننورے نا کہ ننا قوم نا بندغاک دائی تنا احساس کرے کہ اراگڑاک نن تو زیادو ہمو تے انسانیت نا محبت ٹی ایلو ڈے ایلو گڑاتے ٹی ایلو جاگا تا سرکننگ مرے اما کے نمیں خبر ہے کہ مرگڑ سے اندنوں جاگیا سیٹے تاریخ لحاظا اراڑے ہمو دریا ارادن بولان پارا ہمو کیرے بریک جو مریک شیف تالان مریکک ہمولا کہے او نن اگر دیٹے کا مونے کنا تو راستی کو دعا
nane mula tamikak au mula raso ke dia dua ke nane are gaj au kolachi da kere bala jalk arakara daryab marera handun aga nan tena chapi ko duana kunda urenak de tikunda to nan urena ke nadi beng nane nazar bare au handun dete ka sindana kulam bala darya arati kere panchi darya punjab nam basura tamara tada kulan aratum di kawar tamara to ainuna kachina se baloisas او سندھ تیبا او پنجاب نہ سے بلو اسس بلکہ پنجاب تیبا کرے دیرٹی ڈبینگا کا ارات و دیر باز صدا تالاف کرے گا دیر کم مسکا تو لچک مسکا اور لچک ٹیننگ بننگ کرے مشکل سک تو انتے کی براوی کے تدا خبر اسا کہ مصر نہ کنڈا عراق اور دجلہ فرال نہ کنڈا کرے واپار مرے کا گڑا دا ارا سینٹر جوڑ کرنے گا دا سینٹر ٹی بھلو سے مخلوقس اینونا افغانستان نا او قضیہ دا تاجکستان ازبکستان دارا علاقہ کا سرک اوفتا گڑا سینٹر سر اوڑی مال مچ مسکا او کا بدبا سکا مر گڑا گڑا مر گڑا دا مال حرفے کا سیدھا کرے انا انتے ماس یلکا کا دریابنا او دانگان کیرتن مشاسک او کا مونینا کا او اینونا ارا سندٹی نن ٹھٹان ٹھٹ براویٹی اسے دیسے پر اسے جتاو منا دیرنا تیٹی ڈغارس پیدا مرے ارا دے آئلینڈ نا سے وڑس منا مرے کا تو انانا رہا کہ ارے اینونا کیٹی بندر او شاہ بندر شہ بلا کی پارا شہ بندر کہ ایسا گوڑا ہموڑے دا قافلہ کے رے اراکاو دے دیرٹی کا وقت اراوتا نن برین مولغا توڑے دیر زیادہ ہے تو اوکا کے رے بیڑی تھی اگر دیرٹی شاگنگ مرے تو اوکا آسانیت کے رے او انا کسر یالے رہا او منچران مرسا او مونی کے ارے دریا بٹھی او اینون آرا جام شورو کوٹریو کا گدرنگ سا انا ٹھٹا والا سائلان کے ارے گدرنگ سا کارا سمندر ٹھتا میرا تو دا سا کسر تو اگر نن خورتی کا اوری نا کہ دا ارا شہر مرگرنا وہ سے زبردست و طریقہ تفنگاسس اولی کو شاہدیک دا پارا کہ دا بالکل اینون ارا قبلہ اوتنا اراتا اسب لٹھس اسی دیوالس کے ارے بالکل قبلہ کا سیدھا تخارا مطلب ارا مون تک یسک او جاندم نا کنڈا بازی کا مسکا او بج تک ارے او کتب نا کنڈا مسکا لاسا اگر نن ارا دی نارتھ اسٹار پارا انگریزی تھی تو کتب نہ آگا کنڈا نی مون کے سا تو راستیوں کو نہ دو دے ٹکا تھے چھپی کو نہ دو کرے دے کھیلیں گا تھے بج نہ کرے جاندو ماتے تاسا ہر وقت انا کوشش کریں گا کہ ارانا بج کی ارے او بالکل کتبہ مرے او انتا استارے ارارا گوڑا ہوتا سیمے کا شارہ ہونا سیندے کا شارہ بالکل اڑان دا فائدہ سک کہ ارا چھرکا کا سرک آہرنا تیرمنا چھرکا اوتی ہم کہ ارے اراٹی بنن کرے رہا ارائی پودین تخارا او یخنا ارا چھرکا سک ارا گوری چس او دے توننگ مسکا تو دا وڑٹ ننا تیب خراسان ٹی او بھلو اس سندھ ٹی اندہ وڑ اراک اینوم تفنگ رہا اولی کو اراک لچگان جوڑ مسرک ارا لچن آتا ٹی چنکو خور تو خلا مسک تو ارا تم خلو مشا وارتا میرا سے زبردست سیمٹ امبارو او کانکریٹ امبارو گڑا جوڑ مرے کک او دیوالا کندن جوڑ مسرو وقتا کہ ارا تا بنیاد کے سو زیادہ پانا دی سک او مدانا کنڈا تینا کنڈا مچ افتے کی ارے تینا کنڈا اس را کم کرے رہا تاکہ ارا ہوتا بام بسک وہ مچے چھلک مرے تو تقریباً ہمیں چیما اینونا
برائی والا حساب ارشاک مسورہ فٹات حساب تقریباً 12 فٹ نا خاصا کہ ارے دا دیوار برزا مسورہ او تقریباً اگر نن شیفان ہوتے کچ کرے نا تو ہر اسے دیوار تقریباً اسی فٹس کرے زیا بامبا کم مسکا تاکہ او کی ارا تیر نہ ضرورت مرے او تیر کم مرے او وقت نہ نورینا کہ زیادہ ور یا تو خطنا یا مچھنا شتیر سو ش من بلا تیر من عمل کہ ارے ارا لٹ پاستا یا ہمو کہ ارے پاٹ پاستا ارا کے تخنگی کا تو رسا شرطیر کی شرطیر تا زیا کہ ارے کھجینا ارا دینن مچ پانا مچنام تیرے لٹاک تخنگارا یا کلیرنا تو تومکا کے استعمالٹی مسورا سے اندروں سیزن برے کا عراف دن ننتلا مچا تھے گجنا تو داگڑا آوارا سک تو اسی اندروں سیزن سے سک ارا سیزن ٹھیک کرے کلیرا بلوم مسورا او تالم کرے ننگ گڈنگ کرے نا تو او علاقہ ٹھیک کرے کلیر جو بعض سکا نا خاطر کلیر نہ کرے پاٹ استعمال مسکا ایلو کلیر او مچھنا پاٹنا سی خصوصیت دا دے خطنا دا موسی پاٹ نن تو اندروں ارے پینم پاٹ مرو رک مگر او وقت ارا استعمال مسورا داتے خورا کمپک انتے کہ لچھگنا اخص کے جاگا ریر اوفتا سی بلو مسئلہ خورا مرے کک تو دا کہ ارے باریم کہ ارے عرفنگ کرے رہا مگر خورا کہ ارے داتے لگتا وکدا اندروں پاٹو نہ کہ خطے کہ ارے جوجک لگی کک نہ کلیرے نہ کہ ارے مچے تو دا اورا کھندا وڑا تفنگا پدان قاشم تا تیلیان پتل جوڑ کنگا اوکا مالا ونا کلیر نہ پاٹ مسکا یا مچھنا پاٹ او تزیا پرچ شاگارا ارادا مچھا تان جوڑ مسکا پرچ شاگارا گوڑا پرچ نازیا کہ ارے لیف تسرا ارانو میں کھلے خبر ہے کہ پھگ او کہ ارے اوار کرے لچگے مشے او ارا کے مچنگا مشے او دے اوار کرے لچگا جوڑ کرا مو لچگا لیف تسرتا پدان کچینا ارا علاقہ خڑکا سک اوٹی کہ ارے کاشم باز مسکا گوڑا مخلوق دا ایل کریا گے کاشم نا تیلی تے نن اصل ٹیلو ٹی گوفنک تو اوڑان پتل جوڑ مرے کک او دا پتل ننگ کے اسے بلو زبردستو کاری مسکے کک دا انتے کے مچ کہ نن انتنو انتا کہ پرچا کہ نن مچ آتے گوڑوی تماکا ضروری اللہ کہ اخا ننے ضرورت ہے ہمو خا مچ کیا نن تو اسک تو مچنا کمی پورو کریں کہ اونا پرچنا ارا مٹیریل ہے وہ دے کمی پورو کریں کہ گوڑا آنا کاشم تے روتا رہا انا کاشم تا تیلی تا پتل جوڑ کرے کاشم اندونو گڑا سے کہ نی او دے سیزن ٹی روتی سے ایلو سیزن او بسکا او بغیر از داڑا کہ اوچس کنگا کسط یا پین اندونو بلو سادار اس تو عام چکا سادار کاشم کنتا وکا کاشم باز اسک تو اوڑان کرے دان تاک مسورا نن تاریخ ٹی خنینا کہ داوڑ نا بلڈنگا تا تفنگ او داوڑ نا را کنسٹرکشن ہے دا اسے زبردستو وڑس اسک ہناڑان اوراتو وار اورات تفنگا ہر اسے اورانا ارا اورینٹیشن پانتا ارانا مون کی اسک او جادونا کنڈا اسک او اکثر ارا اورا کا سرک ہشت را یا دورا یا 5 را دے اینونا دورٹینا ویڑو پانا تو او نا کرے دون جتا سک او کا کرے او دیر کشارا اور برابی کے دوننا او دونا دیر کشنگان تقریباً 12,000 سال مال وانا واقفہ سرک اگر نن مرگر نا تاریخ ہورینا اولی کو مرگر ٹی ارا بندغ داڑے برے کک اولی کو جاگے پٹک او دا جاگے کے ارے انت کے کک دوئی کے کک او برے سنگتا دے بنفی کک کہ یہ سے اندنو جاگس خنانو ٹک ارا دے پھرنا دیرہ ملنگ کننگ کپک جلنا دیرہ ملنگ کننگ کپک مگر اونا جند کرے دیرہ باز
خورکے تو گڑا دا ارا خیر کرے دا بندغ نیسک تو دا بندغ نا پنسک گائی خان ننا بعض کم بنداتے خبر ہے کہ اولی کو ارا بندغ بسک پٹا دا جاگئے خنا او اطلاع تسک او اطلاع ترو کا یا اولی کو داڑے تینکہ اسے مسکن چنکو جوڑ کرے تاکہ سنگتا دے کا اطلاع تبک وہ اسا گائی خان داسا نمی سے مزنہ گپس بنفیو بعض سنگتا تے شاید دائیتنا کم خبر مرے کہ نن کچینا علاقہ چی یا ارا ننا براوی تا مشے کو براوی مزل براوی ارا مشے دال سلسلہ نا دیٹک بلو سے اس سیٹیے سندس کا گائی خان عام پن تخنگی کا شاید دا پن خوزدار والا علاقہ ٹی یا مستونگ نارا علاقہ ٹی کم مرے مگر دا پن میں عینون آرا کلا تھے یا پندران علاقہ ہے او دانگان دا کوئی براوی ہے تو دا کا آلیستا شیفی نمی ارارس کا براوی کرے دا پن عام نظر برے کا بہرحال دا اسے بلو کاوش سک امو بندغنا ارادہ جاگے انت کرے وکا پننورینا مرگرنا تیٹی الحمدللہ خو خلنگ او کولی ارا کے ارے خوام بلو اندونو گڑا سے راٹی نوت یا پینگڑا بندہ تخین کرنے کے خو خلنگ اسے بلو کہ ارے او وقت نا حسابہ کارمس سک اسے کشت سک اراٹی کے جواننگا مچنگا مشے کہ ارے جوان بیغنگا کا اوکا پد چونکا چونکا کہ ارے رزان کر اوزارا کو اموتا ذریعہ دا جوڑ مسکا او اوٹی چونکو رزانم جوڑ مسکا بلو رزانم جوڑ مسکا اراتے ٹی کی ارے ارق کنگورا دیر کنگورا پاس کنگورا اندون تقریباً صدا سے نا خاص رزان جوڑ مسک اراتے ٹی پاتری ارا انگریزی پاتری پائے کہ کسولٹی او ہر اسے ٹھکر نگڑائے پاتری پائے نن کے ارے پاتری پانا انتے کو تو تے افک براوی نہ تے او ٹھیک ایک تو پاتری ارا رے ہمو رزان اس ارا کل امس جوڑ مسک اراٹی کے ارے انتے او امس وقت ارا وقت داس کا میچل ارا رے آئین کی ارے او ایلو ارا مختلف ارا انتا کو دھاتاک ارے رک عام لفظ نن برائی آئین پانت اوک داس کو جوڑ متے سرک اصل آئین تا آئرن ہے وہ تو بعض پدان جوڑ مس مگر او کا مالو دا جستنا را گڑا کو اوک جوڑ مسو دا خیسونا رزان کو داک جوڑ مسرک ترامونا او پتلنا تو براوی تا اولی کو را رزان سک او انا پاتری کا سرک اناپتے ٹھیک ہے رے انو سپ موندو کرنگ نا دیر دا تیری دا سائن سمی جاد مس کے دا دیر باسن تخو دا دیر پودن تخو ہندن بلا گڑا تے کے نوتا تے تخین کے خولو مسینا تخین کے یا پین اندن گڑا سے تخین کے یا دیر یخ کنگی گڑا مختلف رزان جوڑ کنگا آراتے ٹینونا دا دلاک دا مچکاک دا کل برے رو او تو ار کولی سے بلو انت سے اینونا ڈرمان بارو گڑا سے مگر او وقتا براوی اقدام ہیل کرے سرک کہ نم بنا را درختے اونا پنا تے اگر غلطی اوار کنگے او پتلٹی ننداڑے کہ ارے براوی تو او دے پتل پانتا تو اوٹی مطلب پلی او پتل مانا پلی نن پانا مودے کہ ارا وقتا کہ ارے پرچے تین تو اوار کننگی ڈرمان با گرد جوڑ کننگی مرے تھا او شیفان کہ ارے مچے برجی سیا جوڑ کننگی مرے اسے دڑوس چونکو دڑو جوڑ کننگی مرے امون ازیا تخنگ مرے تھا او تان تا خیش تخنگ مرے تاکہ دا یلم افگوڑا تیٹی تا غلہ شاغی مرے او زیتا مرنگے او اسے کونڈس اوڑے کی شیفان جوڑ کے ربازا یا برزان کشر بازا شیفان کونڈس جوڑ کے او کا کڑے غلہ کشر تو دا کہ ارے پلی اسک اراٹھی دا غلہ ڈکنگ آرہا تو دا پلی نا رواج او دا کولی تا رواج ہم بالکل انا وقتا سک او تاریخ نا تیٹی نن ہو رہے نا کہ
دا اسے ہندنو زبردست اسے کوشش اسک ارانا نتیجہ ٹی کہ ارے براوی تے ہناخ کہ ارے تجارت ہناخ کہ داڑے گڑاتا کہ ارے ہننگ بننگ نا ضرورت تما کہ اوف پدان ہنا بنیادا کہ ارے مونجو دڑو جوڑ کرے مونجو دڑو نا جوڑ کرنا پد ارا وقت دا شہر ننورے نا ودنگ شروع کرے تو شہر نا ودنگ اسے بلو ایجاز سے نا سبب جوڑ مسک انتے کہ دا شہر ٹی بندغاتے باز اور آتا ضرورت تما مخلوق باز بننگ شروع کرے تو ارا مشٹی ارا جوڑ مرنگ نمی سنگتا کلے خبر ہے کہ نو مسیح کا اسے لیوز جوڑ کے رے اوکا پد نو مرے رے کہ تقریباً کہ ارے او دے مچٹا مچٹ مسے چھار دے یا ہفتہ سے لگی کیا کہ وہ بارے اگر سیٹ مست تو بالکل ہو رہا بارے سکا آرے ٹی مچے زو بارے سکا تو اندا وجہ سا کہ نن ہو رہے نا کہ وہ انت کرے رہا کوشش انا مسکا کہ او بارے او کا پھت کے ارے او بارے میں حرف ایلو بارنا گوڑا ایلو بارے حرف رہا تقریباً کہ ارے 12 انچان ارے مطلب براوی نا ہر شخص مرے کا 6 انچز کا کہ ارے انا دے بڑزار پھر ہوا ایلو کہ ارے انت کرے بارے تے صورتا تو ہندن اسے بلو ٹائمس لگا کا اسے کمرس جوڑ کریں کے تو ظاہر ہوئی تا سے دا کہ مائراک سوچار اے وقت نارا مائراک کا سر ماشاءاللہ ارا آرکیٹیکٹاک کا سرک ارا بلڈرا کا سرک اوف کنا نتیجہ سر مسرک کہ نن خشت جوڑ کے نک اراتم دے باسونے اراتم تیرمے نن خشتات جوڑ کے مچا سال اراتم نن است کشے تو نن او دے کرے ارا دینو نن او ساری پانا تو گوان نن دا خشتات کہ اسٹیلوٹی کرے انت کینک دا زیپ زیا تکسا کانک او لچھگٹ ہوتے بند کر ساکین تو ننے ننا ٹائم ضائع مفکک اور نن دوازہ تو جاگہ تفن آراتوں کا سن است کشے تو گوڑا دا خشت تفن نہ کرے رواج جوڑ مسک پدا نو تاریخ جورارے کہ دا کچائیں گا را خشت سک پھرس کرے کا دا خراب مسکا جانتے کہ دا خشت ٹی خل لو تو دیوار کو مضبوط اللہ بسک گڑا براوی کے مونجو دڑوا مونا دڑوا انگان محالو دا خشت نا بسنگ نا کیا رہے انتے کہ خو مالو بسے نا ہوتے خبر دا مش بسنگ مرے کا گڑا اوف کرے انا انتا تے ننورے نا تاریخ ٹی کہ نوشیرو اسے چھنگ کو مرگڑان پد مونجو دڑوان محالو ناسی شہر سے اراٹی دا خشتات بسنگ نا بچی کو اور دا خشتات جوڑ پائے رہا الحمدللہ براوی کرا تا پکائیں خشت جوڑ کرے تا گوڑا انا خشتاتا تجربہ پد مونجو دڑوائے نار 5 فٹنا تقریب موسی ہرشنا کرے پانا دیو دیوال جوڑ کرے 4 مکونا نا دیوارے مشام پور کرے اسے دڑو جوڑ کرے اونا زیا کرے کوف کرے انتے مونجو دڑو جوڑ کرے تو انشاءاللہ نن کوشش کرو نا کہ بروکا کہ ارے وقتا ہندا وڑٹ دا